commencer. Voilà, donc je vais corriger la deuxième partie de l'exercice numéro 2, série numéro 3. Étant donné que j'ai les systèmes échelonnés suivants, je cherche à déterminer les inconnus principales, secondaires, le rang, puis j'essaie de résoudre le système. Voilà. Donc, je vais commencer par le système numéro 3, puisque j'ai déjà corrigé S1 et S2. Donc, ensuite, j'essaie de corriger les systèmes numéro 3, les systèmes numéro 4, puisqu'on va discuter le paramètre. Voilà. Donc, je vais prendre le système numéro 3 comme suite. Mais, donc, qu'est-ce qu'on va corriger? Exercice numéro 2. La série numéro 3. Série 3. Et je vais faire la partie 2, puisque j'ai déjà corrigé la partie numéro 1. Je vais essayer de résoudre le S3 et le S4. Donc, est-ce que... أعطيني les S3 قداش فيه من équation؟ 2 équations. اللي هما طرح عاود أعطيني من اللي عليه ال S3. X plus Y plus DZ. X plus T. plus Y, plus DZ. Plus T. Plus T. Égale à 0. Est égal à Z. Égal à 0. Z plus DT égale à moins 1. Z plus 2T est égal à moins 1. Mais on nous demande de faire quoi en fait? On dit la structure échelonnée. Et ça, j'essaie de faire l'écriture matricielle pour comprendre. Je sais. Donc, voilà, écriture matricielle. S. Qu'est-ce que je cherche à écrire là? Je cherche à avoir l'écriture. Voilà. Donc, j'essaie de voir la structure suivante. Et je vais essayer de faire écriture matricielle de quoi? De Esther. J'essaie d'identifier les inconnus principaux, les inconnus secondaires. تعطيني ال A متاعي شنو باش تكون en fait لنا les coefficients. تعطيني les coefficients. مش نكتب هيك 1 2 1 voilà. ولنا je vais trouver 0 0 1 2 fois X Y Z T est égal à quoi? Est égal 0 0 moins 1 moins 1. Allez, je vais le noter, le A, grand A. C'est une matrice d'ordre 2, 4, mais je matrice carrée. 4 fois le X, les inconnus, le Homa. 4 1 4 1, voilà. Est égal au second membre du système. Le B, le Hua 2 2 1 B. 2 1 البي بتاعي هو لنا 2 2 1 باهي. اسمعني قبل ما نعمل identification les inconnus l'inconnu principal l'inconnu secondaire اعطيني les positions de pivot لنا pour comprendre. توا لنا هذه ال A c'est un pivot في الليني نيميرو 1 هيك ولا اللي هي valeur ما تكونش égal à 0 اللي هي c'est une valeur non nulle. باهي c'est bon. X معناها داخله في les inconnus principal. خاطر عندها هي البيفو نتاعها لنا موجود. Y في الدوزيام ليني مو ليني A ما عادش ناخذها سي بون خاطر اخترت فيها الإكس. في ليني 2 Y ناخذها ولا ما ناخذهاش؟
لا 0. حياتي خاطر هما لي زانكونو برينسيبو هما اللي عندهم دي بيفو ديفيرون دو زي دي مش زيرو. 0. دونك لنا شنو قعد لي قعدت لي مولا عندي لنا الاكس. اوكي نكتب لنا الاكس اكس والايغريك والزد والتي. اون فيت الايغريك ما ناخذهاش خاطر لنا عندي فالور ايغال زد ايغال زيرو خاطر البيفو نتاع. دونك شنو نجم نختار؟ نختار الزد والتي. والا نختار التي واحده منهم. واحده منهم تنجم تكون فهمت كان اخترت خاطر ما نجموش يكونوا دو بيفو فرد لينيا. فوالا دونك شنو نجم نقول لنا شوف نجم نقول اللي اون فيت اذا كان جو سي دو فوار مو حاجتي باش نطلع لي زانكونو لا كيستيون شنو هي ديتيرميني لي زانكونو برينسيبال في سكوندير. برينسيبال شكونهم لي زانكونو برينسيبال اكس ومعاها يا الزد يا التي. هات نختار الزد باش نختار الزد ميساج خاطر هي فيه بيفو ايكال 1 ولي زانكونو سيكوندير شكون باش نحي منها السيكوندير هي الايغريك والتي. فهمنا ولا ما تفهمناش؟ فوالا الايغريك والتي. دونك اني او بوان دونك انا عملت ايدونتيفيكاسيون تاع لي زانكونو. قداش الروم تاعي لان كي نستعمل اون فيت الكولون اللي فيها اسمعني كي نستعمل الكولون جوست اللي فيها الاكس والزد اوتوماتيكمون لنا اذا كان جو في شوازير شوف اعطيني الكولون نتاع الاكس قداش؟ اعطيني الكولون نتاع الزد دي 1. حياتك قداش ديترمينون هذا؟ 1. حياتك ديفيرونت زيرو ولا؟ وي. فوالا قداش الروم تاع الاس نتاعي معناها لنا؟ الروم تاع الاس تيجالا 2 خاطر استعملت دو فيكتور لان استعملت الفيكتور نتاع الاكس والفيكتور صح حيت الفيكتور نتاع الزد. كي باش نعمل ريزولوشن اني للسيستم نخلي لي زانكونو برينسيپ لي زانكونو دو باز نتاعي نخليهم على اليمين والاخرين نحولهم على اليسار. دونك لنا باش نطلع على السيستم تسمى ان سيستم ريدوي باش تولي الماتريس نتاعي تولي كاري سيستم ريدوي. السيستم ريدوي نتاعي شنو باش نسميه؟ لان ترى عاود اعطيني نفس السيستم باش نعمل ريزولوشن عاود اعطيني نفس السيستم اما خلي الاكس والزد على اليسار والاخرين نحولهم على اليمين. ترى عاود اعطيني ليكواسيون نيميرو 1 عاود ملي عليا كيما هي يتيقال اكس بلس Y بلس y خليها اليغريك وبلس شنو؟ بلس 2 Z. ب اكس بلس 2 زد وبعد بلس شنو بعد؟ بلس T. باهي تيقال كوا؟ إيجال à 0. زيرو كي نحول الايغريك والتي شنو باش تولي؟ باش تولي موان ايغريك موان تي. صحيح ولا مش صحيح؟ لي فاريابل ما هو سيكوندير باش تحولها. أي. لي فاريابل سيكوندير. ترى الليني الاخرانيه اعطيني اللي فيها الاكس ولا فيها الزد ما عنديش اكس. ما عنديش فيها Z بلس T إيجال à moins 1. دونك شنو باش تعطينا؟ باش تعطينا زد بلس 2 شنو قلت لي؟ زد بلس 2 تي اي إيجال à moins 1. باش نحط الزد لنا ايت ايجال موان 1 موان 1 موان دي تي 2 تي فوالا est égal à moins 1 moins 2t. هذه هي دونك عباره اني طلعت الاكسبرسيون تاع
نتاع Z. واضحة. En fonction de T. ما نطلع la solution نتاع les inconnus principaux en fonction des inconnus secondaires معناها ها فهمنا أنا en fonction de T. وكي نجي لنا رقم واحد هذه وهذه سيبوزون رقم اثنين رقم اثنين نجي نعوضها في رقم واحد. شو معناها نعوض الزاد بالاكسبريسيون تاعها شو باش تعطينا؟ X plus D fois فوالا باش تعطينا x plus 2 fois moins 1 moins 2t كي نضربهم fois 2 شو باش تولي عاد؟ باش تولي moins 2 هيك ولا؟ moins D moins 4T. moins 4t صحيتك. est égal à quoi? moins Y moins T. moins y moins t. باهي وإذا كان نكمل السمبليفيكاسيون تاعي شنو باش تعطينا؟ باش تعطينا نحولها معظمها لنا 2 بلس 4 تي تحولوا من اليسار لليمين باش تعطيني x est égal moins 4 تي كي تحول منها تولي 4 تي ها؟ باش تولي 4 فوالا باش تولي 4 تي moins y plus moins T. ليه عاد؟ ما نحيتهاش اني ما موان تي كيكا و 4 تي موان تي باش تعطينا 3T. باش تعطينا اكس est égal 3T 3t moins y plus 2 c'est bon. باهي دونك لنا السوليسيون تاعي شنو باش تكون اس دونك ار تر معناها عندي انفينيتي دو سوليسيون صحيح ولا؟ الاكس شني؟ نعوضها بالاكسبريسيون تاعها الاكس 3T moins Y 3t moins y plus 2 و y moins quelconque ولا؟ y appartenant à r y quelconque hein? والزد en fonction de t هي شنو؟ moins 1 moins DT. t voilà و t quelconque il appartient à r. فهمنا توا؟ دونك لنا في الكا في ليكزامبل هذا خاطر هذا c'est un cas particulier les nombres des inconnus أكبر من nombre des équations. donc لنا je peux dire اللي عندي infinité دي solution. infinité de solutions. Ok, que j'arrive à résoudre le système. En fonction, l'objectif est de trouver la solution les inconnus principaux en fonction des inconnus secondaires. واضح le principe. On est d'accord. Donc, c'est l'exemple numéro. L'exemple, c'est l'S3 de quelle application? De l'exercice numéro combien? De l'exercice numéro. Voilà. Comme ça, donc on arrive à corriger l'exemple 3 de l'exercice numéro 2.